چوناہا وا انفورس ڈس اپیئرنس ءِ وتی ہمے یک کنونشنے ہستیں کہ آ تنی وہدی باقاعدہ یا شکلے نہ گپتگی، ہمے واسطہ یو این ءِ توکا اشی ورکنگ گروپے جوڑ بوتا بجائے کمیٹی ءَ۔ کمیٹی ہما وہدا جوڑ بی کہ اشی سگنیٹری باز اسٹیٹ باں و پدا یک کمیٹی اشرا لک آفٹر کن کہ مئے سگنیٹری ہما کہ پارٹی، اسٹیٹ پارٹی کہ گوشنتے، آہانی توکا اشی رائج بوگے طور طریقہ چاری کہ کجام جاگہ ءَ اسٹیٹ اشرا لاگو کنگا ایں، کجام جاگہ کنگا نہیں۔ اشرا انفارچونیٹلی تنی وہدی پاکستان ءَ سائن ہم نہ کتا۔ ہمے واسطہ اے انفورس ڈس اپیئرنس ءِ ورکنگ گروپ تنی وہدی کارا ایں کہ سجے اسٹیٹ انی توکا کار کاں۔ چوناہا ہرچی کہ ٹریٹیز باں ہیومن رائٹس ءِ، ہرچی کہ ڈاکومنٹس باں، ایشانی لاگو کنگے یا کہ ایشانی لیگل اسپیکٹ دو آں۔ یکے اوشا لوکل ریمیڈیز۔ لوکل ریمیڈیز ہمیش ایں کہ اے مردم کجا چست بوتا، کجا ملکا چست بوتا۔ ہما ملکا کہ چست بوتا، آ ملک ءِ لیگل و جوڈیشل سسٹم اولی اسٹیپ ایں ایشی ءِ۔ اگاں آ ملک ءَ ڈیفائن کتا کہ منی کرا مردمے یک وہدے کہ رائٹس وائلیٹ با، مردمے کشگ بی یا مردمے گار بی، آئی پروسیجر ہمیش ایں کہ پیسرا پولیس ءَ رو، پولیس ءَ رند ڈسٹرکٹ مجسٹریٹ ءَ رو، ڈسٹرکٹ مجسٹریٹ ءَ رند ہائی کورٹ ءَ رو، ہائی کورٹ ءَ رند سپریم کورٹ ءَ رو۔ ای اسٹیپس ہر وہدا کہ یلہ بباں، تو وہدے کہ انٹرنیشنل فورم یا وہدے کہ اے پیمیں کیسے برے، اولی جست ہمیش ایں کہ لوکل ریمیڈیز تو چنچو ٹرائی کتگاں؟ تئی کرا ایف I R ہستیں؟ اگر نیستیں تو گوشے کہ اودے پولیس منی ایف I R زورگا نہیں۔ تئی ہما اپلیکیشن کج ایں کہ تو پولیس ءِ کرا برتا؟ اے منی اپلیکیشن ایں، پولیس ءِ کرا برتا یا لانچ نہ کتا ایف I R. اے تو چنچو تاریخ ءَ برتا، انچو تاریخ ءَ برتا، کجام پولیس اسٹیشن ءَ برتا، فلاں پولیس اسٹیشن ءَ برتا، آ پولیس اسٹیشن ءِ انچارج ءَ تو زانے؟ ہاو من زانانے۔ ٹھیک ایں، you N working group یک کمیونیکیشن اڈ کا، پاکستان مشن ءِ سر را داں کہ تئی فلاں پولیس ءِ فلاں اسٹیشن ءَ اے وڑے کیس شتا، پولیس ءَ ایف I R نہ زرتا۔ لوکل ریمیڈیز اولی اسٹیپ ایں اے پیمیں سجیں وائلیشنز آنی، پرچہ کہ ایریا آف جورسڈکشن کہ اے ہی باؤنڈری آنی توکا ذمہ دار کئیں، سگنیچر کیا کتا اے ٹریٹی سرا، او اگاں نہ کتگے ہم بلے آ you N member state اے، آ وتی باؤنڈری آنی توکا اولی ذمہ دار ہما ایں۔ لوکل ریمیڈیز ہر وہدا کہ ایگزاسٹ بوتاں، پولیس ءَ شتے، کورٹ ءَ شتے، سجن ہچ نہ بو، نوں انٹرنیشنل باڈیز آنی ریسپانسبلٹی بی۔ انفیکٹ یہ مسئلہ ہمیش ایں کہ انوں فیک رپورٹنگ ءِ زمانہ ایں۔ فیک رپورٹ ہمینچو باز ایں و حدا چہ گیش ایں کہ اگہ یا خبرے اخبار یا بیت ہم چہ درستاں پیسر تو چارے کہ یہ اخبار ءِ جند کئیں، یہ اخبار ءِ وتی کریڈیبلٹی چی ایں۔ نوں فیک رپورٹنگ ءَ نہ دارگ ءِ واسطہ لہتے چیزاں کہ آہانی ضرورت کپی ءِ مردم ءَ را ثابت کنگ ءِ واسطہ۔ اولی ہبر ہمیش ایں کہ تو وہدے گوشے کہ تاج چست کنگ بوتہ و گار ایں، چہ درستاں پیسر ہمے تاج ءِ جند ءِ آئیڈینٹیٹی ءَ را تو ثابت بکن۔ آئیڈینٹیٹی ءِ ثابت کنگ ءِ طریقہ آئیڈینٹیٹی ڈاکومنٹ ایں، این آئی سی ایں، پاسپورٹ ایں یا وٹ ایور، یا ڈاکومنٹ ءِ آئیڈینٹیٹی تو دے، ڈاکومنٹ تاج ءِ آئیڈینٹیٹی ءِ جند ءَ ثابت کن کہ آ تاج نامیں مردمے واقعی ایگزسٹ کن و اے گار ایں۔ آئیڈینٹیٹی ڈاکومنٹ ءِ بنیادی کنسپٹ ہمیش ایں چوناہا۔ You N working group on enforced dish appearance ایں، آرے اسٹیٹ ءِ توکا مداخلت کنگ ءِ چے نیست، مینڈیٹ نیست ایں۔ آ صرف تئی کیس ءَ زوری، you N ءِ توکا ہما ملک ءِ مشن کہ موجود ایں، کہ ہر یک ملک ءِ مشن موجود ایں، آئی سرا راہ داں و آئی کرا چہ پدا جواب کلیکٹ کن۔ یا کہ ایمنسٹی ایں، ایمنسٹی انٹرنیشنل بہ بی، ہیومن رائٹس واچ بہ بی، اے درا ہمے ٹریٹیز آنی لک آفٹر کنگ ءِ واسطہ جوڑ بوتگیں آرگنائزیشن، اشانی وتی دگہ جدائیں مینڈیٹ نہ ایں۔ Universal declaration of human rights وہدے کہ سائن بی 1948 ءَ، او، مثلاً متفقہ صورت ءَ منگ بی کہ you N ءِ سجیں ممبر ملک ایشی پابند اَنت، چا و رند اے بی کہ ایشرا یکے و یو پی آر ایم ءَ کہ اقوام متحدہ ءِ وتی کمیٹی ایں کہ ملکانی توکا ایشرا لک آفٹر کن، دومی اسٹیٹ پارٹی ایں کہ وتی پروگریس رپورٹ ءَ جمع کن۔ سیمی یک آرگنائزیشن ءِ ضرورت ایں کہ آ چہ سول سوسائٹی ءَ انفارمیشن ہم بگی و کمیٹی ءَ سر بکن۔ ادا نوں کیت ایمنسٹی انٹرنیشنل یا ہیومن رائٹس واچ یا کہ ایف I D H یا کہ او ایم سی ٹی، ورلڈ آرگنائزیشن اگینسٹ ٹارچر، اے سجیں آرگنائزیشنانی کار سول سوسائٹی ءَ چہ انفارمیشن جمع کنگ و اود ءَ سر کنگ ایں۔ چانٹی کنگ ءِ انفارمیشن ءِ کہ صحیح و غلط ءَ جدا جدا بکناں، صحیح رپورٹ ءَ اودا ببراں پیش بکناں۔ نو اے ہرچی کہ کیسے سبمٹ بوتا، ہائی پروفائل یا لو پروفائل یا وٹ ایور، آئی انسان ءِ چست کنگ بوتا، گار بوتا، ہما بیسک ریکوائرمنٹ کا پورا کنگ بوتگا، ایف I R king بوتا، کورٹ ءَ پٹیشن کنگ بوتا، بگر بدار سجے کنگ بوتگا، اے کیس گار نہ باں، چہ ریکارڈ ءَ نوں در اتک نہ کناں۔ یک نہ یک وہدے ءَ اسٹیٹ ءَ را ایشی ءِ جواب دئیگی ایں۔ لہتی لہتی ہیومن رائٹس وائلیشن لہتی جاگہ علاقہ بیتی کہ آیانی اسکیل سک باز ایں۔ مثال ءِ برا اگہ مزنیں جنگی بو، چو سوریا ءِ وڑی جنگی یا کہ یمن ءِ وڑی جنگی، اے وڑی جاگہ ہیومن رائٹس تو گندے، اے درا دگہ یک اسکیل ءِ سرا ہی اے کیسزاں چاراں جنگ بوتا، چست کنگ بوتا۔ تو گندے لہتی ڈسٹرکٹ سک مشہور ہیں بلوچستان ءَ کہ اودا مردم درستاں چہ گیشتر چست کنگ بیتیں۔ چونکہ پدا آ بلوچستان یک انچی جاگہے کہ اودا دورا دور انچی جاگہے کہ ترا ڈی سی کرا روگ بکپی کسی ہے، یعنی جنگ ءِ طبیعت ءِ جند پورا دگہ یک ٹیمپو یا اودا روگا ایں۔ نو چونکہ دراجیں پروسیس، چونکہ چیز، چی الٹرنیٹیو دگہ ہستیں؟ الٹرنیٹیو و خیر نیست۔ سیریا ءِ سچویشن، یمن ءِ یا کہ دنیا ءِ اندگہ ہر جگہ ملکی کہ آئی مسئلہ جلدی چست بی، آئی چونا دگہ یک فیکٹرے کہ آئی ما دیست کنیں، اندگہ بلکہ ہزاراں فیکٹر با، نیشنل انٹرسٹ و ملکانی وتی مزنیں فیکٹرے۔ بلے یک فیکٹرے ہمیش کہ اودا ہیومینیٹیرین آرگنائزیشنز موجود ہیں۔ مثال ءِ برا، اگہ بلوچستان ءَ پرائیویٹ اسکولانی، انٹرنیشنل پرائیویٹ اسکولانی نیٹورک ءِ دو چار اسکول اگہ بلوچستان ءَ ایگزسٹ کنگ ءَ بہ بی، او ہمے اسکولانی مثال ءِ برا ایگزام ءِ ٹیم بیں، او وتی رپورٹ ءَ را دیاں کہ مئے ایگزام ءِ ڈیٹ 15 جون بوتا، بلے 15 جون ءَ ما ایگزام کنڈکٹ کت نہ کتگاں، اے واسطہ کہ نیشنلسٹ ہم پیا جام ہڑتال ءِ کال داتا، و نیشنلسٹ اے واسطہ کال داتا کہ پلاں میتگ ءَ فوجی آپریشن بوتا، انچو مردم کشگ بوتا۔ اے آہانی وتی سورس آف انفارمیشن ءَ کہ آہان کار دیاں یا لیول برزتر براں، انفارمیشن ءِ لیول ءَ، کریڈیبلٹی ءِ لیول برزتر براں۔ توری ہیلتھ ءِ بہ باں، ایجوکیشن ءِ بہ باں، یا کجام سیکشن ءِ بہ، ہیومینیٹیرین سائیڈ اہمیں یا رپورٹنگ ءِ راہ ءِ کہ آہانی وتی بیسک کار رپورٹنگ و نہ ایں، ہیومینیٹیرین ایڈ ایں، بلے ہماہانی کہ ما ڈیلی روٹین وہدے کہ ڈسٹرب بی و ہما ڈسٹربنس ءِ رپورٹ وہدے کہ وتی ہیڈ کوارٹر ءَ رواں، they will contribute something in credible reporting. و بلوچستان ءَ انفارچونیٹلی وڑی چیزے نیست۔ و دومی ہمیشی کہ بلوچستان ءَ انو اے وہد ءَ بس تقریباً 2013 دے مینگو اگر تو بچارے، انچو آپریشن انٹینسٹی ءِ گوما ملٹری آپریشن اسپیشلی اوارن ریجن ءَ کہ بوتگاں، اشانی مثال تر دگہ دنیا توکا کم جاگہ رسی۔ اسٹیٹ ورسز پبلک ءِ توکا ہستاں، سیریا سچویشن سک خراب ایں، ما نگوشاں کہ خراب نہ، بلے اودا کنفلکٹنگ پارٹیز ہما لیول ءَ گاں، اسٹیٹ ورسز پبلک نہیں۔ داعش موجود ایں، دگہ ہزار ایکٹرز موجود ایں کہ آہانی درمیان ءَ یا جنگ موجود ایں، چپکلش موجود ایں۔ ادا اسٹیٹ ورسز عام پبلک کہ سجے میتگا بجان، سجے میتگا بسوچ، اے لیول کنفلکٹ انی توکا بلوچستان سچویشن اے رنگا کہ 2013 دے مینگو روگا ایں، it's worse than anywhere else. ہرچی رپورٹے کہ ما گندگا ایں، بوت کن انچیں جاگہ، انچیں میتگ است کہ ما اش گندگا نہ تنے ودی، یعنی رپورٹنگ نہ بوگا ایں۔ بلے بلوچستان ہوں یا مشکل ہمیش ایں کہ اشی رپورٹ نیاہگا آ پیمیں۔ ما کلیم کنیں وتی ٹویٹرانی ذریعہ ءَ، وتی فیس بک پیجانی ذریعہ ءَ، کسان کسانیں رپورٹ کنیں، کسان کسانیں چیز دئیں۔ و پدا یک مشکل ہمیش ایں کہ ما وتی رپورٹانی توکا ایگزیجریشن باز کنیں۔ اگہ پنچ مردم خدا مکن جنگ بہ بی، ما لکھیں کہ 50 مردم کشگ بوتا۔ 50 مردم کشگ بوتن، واپس وہدے کہ ترا کہ کوئسچن کن کہ ایشانی ڈیٹیل را دے، تو تہنا پنچ مردم ءِ نام ءَ دات کنے، آئیڈینٹیٹی ڈاکومنٹ کسی دات نہ کنے۔ اے پیما اے نیوز ڈیفیوز باں، اے پدا گار باں، پدا نیا ہنگو۔ اگہ تہنا ہما چیز کہ بوگا ایں، ہمائی جند رپورٹ کنگ بہ بی، آ وت وتی کارا کن۔ نو بلوچستان ءِ توکا سچویشن وخر سک باز خراب تر ایں چہ نسبت اندگہ بازیں جاگہاں۔ بلے ایشی رپورٹنگ نہ بوگا، رپورٹنگ نہ بوگا یا وجہ ہمیش ایں کہ ہیومینیٹیرین گروپس اودا موجود نہ ایں کہ کریڈیبل رپورٹنگ بغیر منی رپورٹ ءَ، بغیر بی ایچ آر او رپورٹ ءَ، بغیر ماما قدیر رپورٹ ءَ، بغیر ایچ آر سی بی رپورٹ ءَ، دگہ یا امپارشل ادارہ یا رپورٹ چیزے بیت۔ میڈیا دومی سی چیزاں پترگا نیلگا ہم۔ نو ہما رپورٹنگ ءِ جند انکرے نہ بوگا کہ کہ واقعی ہما لیول ءَ تک چست بہ بی۔ البتہ ہرچی کہ رپورٹنگ بوگا اے گار نہ باں، من نزاناں اشانی اثر کدی کئے و دنیا وتی حساب ءَ چاریت۔ یک اہمیں چیزے ہمیش کہ پیسرا کہ ما ہمیش ڈسکس کنگا اتیں، ہمیش کہ ہیومن رائٹس ءِ وتی کانسپٹ چی ایں، آئی میکانزم چی ایں، و بلوچستان سچویشن ءِ سرا چے کنگ بہ بی۔ تقریباً دومی جنگ عظیم ءَ رند ہیومن رائٹس ءِ وتی ہسٹری سک دراج ایں، ڈاکومنٹ سک باز اتکا، چہ قبل مسیح ءَ ڈاکومنٹ پیداک اَنت کہ مردمانا اے حق بی، مردم اے وڑ بکناں، مردم اے وڑ مکناں۔ چہ حمورابی ءِ زمانگ ءَ بگر داں کہ بارے کجا کجا۔ اہمیں چیز ہمیش انت کہ ماڈرن ورلڈ ءَ، اے جدیدیں دنیا ءَ کہ مرچی ما نشتگیں، ایشی ہما لیجیٹیمیسی ہیومن رائٹس ءِ کہ شروع بی، آ چہ کجا بی؟ تقریباً اقوام متحدہ ءِ ٹیم کہ جوڑ بی، یونائیٹڈ نیشنز، آئی ءَ چہ فوراً رند یک ڈاکومنٹے کیت کہ universal declaration of human rights گوشنتی کہ سجہیں ہیومن رائٹس ٹریٹیز، سجہیں ہیومن رائٹس ڈاکومنٹس، او یا باقاعدہ legal frame of human rights ءِ تو گوشے کہ بنیاد چہ ہمدا ایر بی۔ جنگ عظیم و جنگانی ہمینچو تباہی و ہمینچو بربادی ویسٹ گندی کہ چہ آئی ءَ رند مجبور بی کہ انچیں ڈاکومنٹ بیاری کہ اے سجہیں چیز محفوظ بباں۔ مثلاً مذہب ءِ حق ایں، سیاسی نظریہ ءِ حق ایں، نسل ءِ یا کہ جنس ءِ اعتبار ءَ کسے ءَ گوں زیادتی مہ بی۔ ہمے سرپد باں مردم کہ ہر وہد ءَ کہ زیادتی گوں مردم ءَ بی، آ مردم مجبور بی یا وہدے وائلنٹ بہ بی، پہ زور وتی حق ءَ بگی۔ نوں ہمے واسطہ اے ڈاکومنٹ کاہاں، چہ آ رند اے universal declaration of human rights ءَ رند دگہ ڈاکومنٹ آہاں کناں، چو کہ International Covenant on Civil and Political Rights ایں، کنونشن اگینسٹ ٹارچر ایں، کووننٹ آن، مثلاً ہما انڈیجنس مردمانی کہ وتی ریسورسز آں، آ ریسورسز آنی سرا ہما ملک ءِ جند ءِ مردمانی حق ایں، رائٹ ٹو ڈیولپمنٹ ایں۔ اے سجہیں ڈاکومنٹ درو رندا آہاں کناں۔ یکے بی ہر یک کووننٹ کہ جوڑ بی، آئی سرا پدا یک کمیٹی جوڑ بی، you N ءِ توکا یک بالاتریں ادارہ کہ آ کمیٹی ءِ کاریں وقتاً فوقتاً سائن کنوکیں اسٹیٹ پارٹی ءِ ریویو کنگ۔ ریویو اے حساب ءَ کہ آ چیک کن کہ گوستگیں رند ءَ کہ فرض کن کنونشن اگینسٹ ٹارچر پاکستان ءَ سائن کتگ ءَ، 4 سال ءَ پیسر آئی لیگل فریم ءِ توکا ایشی سرا امپلیمنٹیشن ءِ واستہ اے قانون موجود اتاں، بلے چدو دیمترا نہ شتگ ءَ۔ دگہ 4 سال ءَ رند یا 5 سال ءَ رند پدا چاریتے کہ اے کار چنچو دیما شتا، پریکٹیکلی چنچو ڈیولپ کتگی۔ اسٹیٹ پارٹی وتی رپورٹ ءَ سبمٹ کن کہ ما وتی نیمگ ءَ چہ اے پروگریس کتگاں، اے کنونشن ءِ سرا یا کہ اے ڈاکومنٹ ءِ سرا۔ سول سوسائٹی وتی رپورٹ ءَ سبمٹ کن کہ اسٹیٹ ءَ وتی باؤنڈریز آنی توکا اے کنونشن ءِ چنچو پامالی بوتہ، چنچو حد ءَ تک اے کنونشن کہ اسٹیٹ ءَ سائن کتہ، ریٹیفائی کتہ، بلے ایشی وتی انسٹیٹیوشن آں چہ حد ءَ تک مہلوک ءَ را انصاف داتہ اے کنونشن ءِ حساب ءَ۔ سول سوسائٹی رپورٹ چارگ باں و اسٹیٹ ءِ رپورٹ چارگ باں و ہر 4 سال ءِ سرا یا 5 سال ءِ سرا ہما اسٹیٹ ریویو کنگ بی، آئی کنکلوژن دیگ باں و پدا ہمے کمیٹی وتی تجویزاں داں اسٹیٹ ءَ را کہ تو اے اے کارا بکن، اے اے نیمگا تو کار کتا، اے اے نیمگا تو نہ کتا بکن ئے۔ یکے ہیومن رائٹس ءِ وتی با کہ نیویارک آفس ایں کہ آ گیشتر ڈیسیژن ہما زوری۔ دومی ہیومن رائٹس ءِ کمیٹی آں کہ آہانا تو گوشے کہ bodies, treaty body, convention against torture چی ایکشن زوری۔ مثلاً تو مردمے تئی گرگ بوتا، چست بوتا، گار ایں، ٹارچر کنگ بوتا، یلہ داتا، تو اشی کیسا کجا راہ دیئے، آ تئی سرا ایں۔ تو اشی Working Group on Enforced Disappearance ءَ راہ دیگا ئے، تو اشی کمیٹی اگینسٹ ٹارچر ءِ سرا راہ دیگا ئے، تو اشی Committee on Civil and Political Rights ءِ سرا راہ دیگا ئے۔ ہر کجام کہ ٹریٹی باڈی ءِ سرا تو راہ دا، ہما باڈی ایشی سرا ایکشن زورگ ءِ پابند ایں کہ آ اسٹیٹ ءِ ہر وہد ءَ کہ ریویو بی، آ اسٹیٹ ءِ دیما ہمے کیس ءَ پدا چست کن کہ پلان جاگہ تو اے اے ناانصافی کتا، ایشی ءِ جواب ءَ بدے۔ و دومی چیز باں، یکے you N ءِ وتی ادارہ ایں ہیومن رائٹس ءِ، دومی ہمائی ٹریٹی باڈیز ایں کہ اچھا وتی نیمگا چے چے ایکشن زوراں۔ سیمی ہما آرگنائزیشن آں کہ اے کنونشن یا کہ اے ایگریمنٹانی امپلیمنٹیشن ءِ واچ ڈاگ آں پوریں دنیا ءِ توکا، چونکہ ایمنسٹی ایں، چونکہ آرگنائزیشن اگینسٹ ٹارچر ایں، کہ ایشانی کر یا واچ ڈاگ سول سوسائٹی وتی رپورٹاں اشارہ داں، اے رپورٹ ءَ وتی کنکلوڈ کنت و ہما اسپیشل کمیٹی ءَ دنت۔ آ کمیٹی ایشاں ریویو کنت و اسٹیٹ ءَ را وتی سفارشاتاں پیش کن ہر 3 سال ءِ سرا یا 4 سال ءِ سرا۔ مئے کرا یہ مشکل ہمیش انت کہ ما ہمے سمجھیں کہ یو این ءَ رپورٹ بکنیں۔ اے رپورٹ یو این ءِ سرا را دیگی۔ فرض کن ریسنٹلی بوتگا کہ you N general assembly president Pakistan ءَ شتگا۔ سک باز پر امید اتاں مردم کہ یو این پریزیڈنٹ پیداک انت، ضرور انسانی حقوق ءِ مسئلہ ءِ سرا چیز بیت و اے بیت و آ بیت۔ اے نہ کہ کت نہ کن، اے نہ کہ آرا اختیار نیست۔ آئی اسپیشل ریسپانسبلٹی نہ انت ہیومن رائٹس ءِ کنونشن آنی لک آفٹر کنگ۔ آ دگہ ادارہ یے کار انت کہ ہما کنت ایش۔ نوں یو این ءِ کجام ادارہ انت، کجام کمیٹی انت، کجام ٹریٹی باڈی انت کہ کجام کیس ءِ سرا ریسپانسبل انت، آ کیس ہما ادارہ ءِ سرا را دیگ، ہما ادارہ ءِ ریکوائرمنٹ آناں فالو کنگ و ہما حساب ءَ کیس ءِ را رجسٹر کنگ، اے سک امپورٹنٹ انت کہ ہما رنگا بوت کن۔ ادروائز ہمیش انت کہ تو وتی کیس ءَ را دے، ترا واپس ای میل ءَ را داں کہ مارا تئی کیس ریسیو بوتگ، ما باز منت وار ایں۔ بس ہلاس۔ ایشی میکانزم آنی جند ہمے وڑا کار کناں۔ دومی ہمیش کہ یہ سول سوسائٹی آرگنائزیشن ہر وہدا کہ جوڑ بی ہیومن رائٹس ءِ، آرا ثابت کنگ کپی کہ ما یا ہیومن رائٹس ڈیفنڈر یا، ما ہچ کنفلکٹ ءِ توکا پارٹی نیاں۔ ما ہمے پیما کہ ایمنسٹی انٹرنیشنل ءِ کار سول سوسائٹی ءِ توکا انفارمیشن ءِ جمع کنگ و برزا را دیگ ایں، ہمے پیما منی کارو ہمیش ایں، ما ہمے اے لیول ءَ نیاں، اے پیم مزن نیاں، بلے ما ہمیشی ہمراہ آں۔ ما ہمے کیٹیگری ءِ توکا آں کہ امپارشل آں ما سجیں کنفلکٹ ءِ توکا۔ اگاں مردمے وتی فرض کن چکے کشی، ہیومن رائٹس وائلیشن ءِ، ایشی ہم رپورٹ کناں۔ اگاں یا مردمے دومی مردمے فرض کن چست کن بارت، ٹارچر کن دور داں، اے ہم غلط ایں۔ بس من اے جاگہ اوشتاتگاں، ارے ثابت کنگ کپی۔ اگاں آ لوٹی کہ منی رپورٹانی کریڈیبلٹی بہ بی و منی رپورٹانی سرا ایکشن بہ بی، ہمیش انت کہ گڑا ون سائیڈڈ بوت نہ کن۔ ہر وھدے کہ بو، دیما چہ دگہ ہچ نہ بی، آئی رپورٹ ردی ٹوکری ءَ رواں، ہما ڈسٹ بن ءِ توکا برگ دور دیگ بار وھد ءَ۔ نوں اے پیما کار کن ہیومن رائٹس ءِ جند۔ کریڈیبلٹی واسطہ ضروری انت کہ اگر تو افیکٹ لوٹے کہ منی رپورٹ ءِ سرا ایکشن زورگ بہ بی، زوت یا دیر ءَ۔ انوں تو مرچی اگر بلوچستان ءِ ہیومن رائٹس سچویشن ءِ سرا رپورٹ را دیے، ممکن ایش سرا باندا ایکشن زورگ نہ بی، ممکن ہے آؤکیں 5 سال ایش سرا ایکشن زورگ نہ بو، ممکن ہے 10 سال رند دنیا ہمے موڈا بو کہ گوں اسٹیٹ ءَ چیزے کنگی انت، نوں ہمیشاں بنیادے جوڑ کنت و اے سرا کار کنت۔ بلے اگہ تئی ہر رپورٹ وھدے غلط ثابت بو، تئی دگہ 100 کیس صحیح رپورٹ ہم ردی ٹوکری ءَ روگ گوں۔ یبری تو غلطیں رپورٹ ثابت بو کہ تو اے رپورٹ توکا دروگ بستہ، چاورن تو دروگ بندی ئے۔ و دروگ بندے ہچ گپ ءِ سرا زیادہ سوچ و غور فکر ضرورت نہ بی۔ چما نیمگا ہاتھ، چما نیمگا دور دے، بس۔ اے مشکلی است۔ ہچبر چوشیں کیسز بوتگاں کہ رپورٹ کنگ بوتگاں یو این ءَ یا کہ ہمے ورکنگ گروپ ءَ، اشاں ڈائریکٹلی گوں اسٹیٹ ءِ گوما گپ کتا و پدا نتیجہ چیزی در اتکا؟ آؤ، چوشیں کیس باز بوتا۔ فرض کن ما وہدے لہتے کیس جمع کتگا، چہ یا فوراً رند ورکنگ گروپ ءَ مارا ہما کمیونیکیشن کہ اسٹیٹ ءِ سرا را داتگی، ہمائی کاپی مارا را داتگ کہ شما اے کیس ءِ سرا ما ایشاں سرکار جست کتا، بلے سرکار خاموش ایں۔ پدا دوبارہ وہدے کہ ما ہمے کیس ءَ جست کتا کہ اے کیس ءِ سرا دگہ اپڈیٹ چیزے، آنی پدا ہمے گپ بوتگ کہ اے رند اینچو تاریخ ءَ شما اے ای میل مارا را داتا فالو اپ ءِ واسطہ، شما ہمے ای میل پدا ما اسٹیٹ مشن ءِ سرا را داتا، اسٹیٹ مشن ءَ تنے وھدی ہچ نہ گوشتا۔ یک چیزے کہ ما تنے وھدی نوٹ کتا، ہمیش ایں، ہر کسی کیسے کہ یو این ءَ پراپر ڈاکومنٹیشن ءِ گوما سبمٹ بوتا، آ مردمانی تنے وھدی لاش در نہ کپتا۔ اے چیزے، یک چیزے کہ مارا کم و باز، مثلاً ہائی لائٹنگ صورت ءَ گندگ بوتا تا روچ مرچی ءَ۔ مردم در باز کپتا، ہمے مردمانی کہ کیس جمع بوتگ انت، چشاں سک باز مردم در کپتا۔ سک باز مردم تا روچ مرچی ءَ گار۔ دین محمد ءِ کیس جمع بوتا بلے گار انت، زاہد ءِ کیس جمع بوتا بلے گار انت، ذاکر مجید ءِ کیس جمع بوتا بلے گار انت، نواز عطا ءِ کیس جمع بوتا بلے گار انت، عزت ءِ کیس جمع بوتا بلے گار انت۔ اے پیمیں باز آں، صدے ءَ چہ گیش کیس جمع بوتا، انچو کہ گیشتر مردم تنے وہدی گار انت۔ بلے اے مردمانی کہ کیس جمع بوتا، تنے وہدی من چشیں مردمے نہ دیستا کہ پدا اسٹیٹ ءَ ہر جتا و دور داتا۔ مثال ءَ برے یک انچیں بدماشیں اسٹیٹے بہ بیت کہ آئی ءِ خلاف سکیں گپڑی لتی کمپلین استاں، بلے آ جواب نہ غیرہ نہ داں۔ گڑا چشیں سالے ءِ تہا چشیں ہچبر کانفرنس چیزی بیت کہ اسٹیٹ اودا پدا ننداں و پدا you N ءِ جند ہمیں جستانی شکنت کہ پلان تاریخ ءَ پلان وھد ءَ ما شمارا پلان کیس جست کتا۔ است۔ یک چیزے ہمے اسٹیٹ کہ جواب نہ دیاں، ایشاں یک گپے وت تقریباً زاننت، بلے بلکیں بے نہ کننت۔ انو مرچی اگہ کیسے شو و ایشاں اسٹیٹ ءِ سرا راہ دا و اسٹیٹ ءَ ایشی جواب ہچ نہ دا، سالے ءَ رند اسٹیٹ ءَ را اے جواب نہ دیگ ءَ ہم جواب دیگ کپی۔ انو فرض کن کیسے راہ دا، اسٹیٹ ءَ ہچ جواب نہ دا۔ پدا اے کیس ءِ سرا ما فالو اپ کو، پدا ورکنگ گروپ ءَ گوں اسٹیٹ ءَ فالو اپ کو، اسٹیٹ ءَ پدا ہچ جواب نہ دا۔ اے کیس چی بی، اے کنفرم کیسے be, human rights council of you N ءِ سرا رو۔ ہیومن رائٹس کونسل ءِ سرا وہدے کہ رو، ہیومن رائٹس کونسل پدا ایشاں ریفریش کن گوں اسٹیٹ ءَ۔ اسٹیٹ پدا خاموش ایں، ہیومن رائٹس کونسل ءِ سالانہ رپورٹ کہ پبلش بی، اے ہما رپورٹ ءِ حصہ ءَ باں۔ دنیا توکا ہچ اسٹیٹ نہ لوٹی کہ آن ریکارڈ you N ءِ ہیومن رائٹس کونسل ءِ توکا، آئی پبلیکیشن ءِ توکا آن ریکارڈ آیا وائلیٹر ڈکلیئر بہ بی۔ اے کیس گریجولی آ لیول ءَ رواں و باندا روچ پدا اسٹیٹ ءِ واسطہ مشکل با، مسئلہ با۔ باندا روچ آئی واسطہ اے دوئیں مسئلہ ہاں، یکے و آئی مردمے چست کتا و دومی پدا ایشی سرا ہچ جواب نہ داتا۔ اے دو سوال ءِ جواب ءَ دیگ کپی۔ درستاں چہ پیش شمئے منتوار باز باز۔ تاج صاحب واجہ تو جوڑ وش بئے، انشاءاللہ سلامت ئے۔ منی جست ہمیش سر، تو انچو گو کہ you N و سک مزنیں ادارے، بلے اشانی توکا مختلف سیکشن و ڈپارٹ آں کہ ہر کیس ڈائریکٹ you N ءَ نہ بی۔ تو ہمشی ءَ کمکے واضح کنے دے مارا۔ You N ءِ جند ءِ اسکوپ مزنیں۔ پدا کہتے آئی جہلا کہتے آئی ہیومن رائٹس کونسل۔ ہرچی کہ ٹریٹی اڈ بی، انٹرنیشنل ڈاکومنٹ اڈ بی یا کہ کنونشن اڈ بی ہیومن رائٹس ءِ، آرا اسٹیٹ سائن کناں۔ اسٹیٹانی سائن کنگ ءَ چہ رند آئی سرا یک کمیٹی جوڑ بی۔ فرض کنونشن اگینسٹ ٹارچر وہدے کہ سائن بوتا یا جوڑ بوتا، جوڑ بوگ و سائن بوگ ءَ رند پدا کمیٹی اگینسٹ ٹارچر جوڑ بوتا you N ءِ وتی توکا۔ آ کمیٹی اگینسٹ ٹارچر ءِ ذمہ داری ہمیش انت کہ گوں وتی سجہیں سگنیٹری ہیں ملکاں وقت وقت ءِ سرا چیک بکن کہ اے کنونشن اے ملکاں سائن و کو، بلے پریکٹیکلی چے کتش وتی ملک ءِ توکا۔ اے کمیٹی اے کنونشن ءِ لاگو کنگ ءِ ذمہ دار ایں ہما ملکانی توکا۔ اگاں تو کیسے را دیئے کہ آ کیس ءِ تعلق گوں کنونشن اگینسٹ ٹارچر ءَ ایں، گڑا ایشرا you N ءِ ہائی کمیشن آن ہیومن رائٹس ءِ سرا را دیگ ءِ بدل ءَ کمیٹی اگینسٹ ٹارچر ءِ سرا را بدیئے۔ پرچا کہ ایشی تعلق وہدے کہ گوں کمیٹی اگینسٹ ٹارچر ءَ ایں، گڑا کنونشن اگینسٹ ٹارچر ءَ ایں، گڑا کمیٹی اگینسٹ ٹارچر ایشی امپلیمنٹیشن ءِ ذمہ دار ایں، ہائی کمیشن آن ہیومن رائٹس نہ ایں۔ نو اے پیما اگاں تئی ہما کیس ہما پراپر سیکشن ءِ جندا رو، ہما کمیٹی ءِ جندا رو، گڑا آئی اثر انگیزی گیشتر ایں، امکان گیشتر ایں کہ گیشتر اثر کن۔ اچھا، ما گنداں تاج صاحب کہ مئے کرا مثلا بی ایچ آر او ایں یا کہ ماما قدیر زی، وائس فار بلوچ مسنگ پرسنز آں، ادا اسٹیٹکس مئے ڈفرنٹ آں۔ بی ایچ آر او گوشی کہ 20,000 مردم آں، او ماما قدیر زی کلیم ہمیش کہ 45,000 مردم گار و بیگواہ کنگ بوتا و 10,000 ایشانی توکا کشتا دور داتا۔ تو اولا گپ کریڈیبلٹی جتگا، اے پدا ڈاؤٹ نہ بی یا کہ کوسچن کنگ نہ با کہ پرچہ اے مسئلہ استاں کہ فگر ڈفرنٹ پیدا کن انچو باز، یا کہ واقعی اے مردمان کرا اے فگر موجود ہیں یا آرگنائزیشنانی کرا یا کہ فگر موجود نہ ہیں۔ اگر ان کیس موجود نہ ہیں، گڑا ایشانی ہمیں کلیم جند چچو حد تک ویلڈ ہیں و آ ایشر چے سبب کنسیڈر کنا۔ ماما قدیر ازی تنے وھدی من چوشیں ویب سائٹ، چوشیں جاگہ یا ما لسٹ نہ دیستگاں۔ البتہ بی ایچ آر او وتی منتھلی رپورٹ یا ایئرلی رپورٹانی توکا ہرچی کہ گوشگا ایں کہ فرض کن، بی ایچ آر او وھدے گوشی کہ 2017 ءَ 540 مردم مثال ءِ ہبرا چست کنگ بوتا و گار کنگ بوتا، 540 مردم لسٹ ہم دئیگا ایں کہ پراپر طریقہ انت چوناہا۔ وھدے بی ایچ آر او گوشی کہ مئی ءِ ماہ ءَ، مئی 2018، 63 مردم بلوچستان ءَ چہ چست کنگ بوتا، آ پدا 63 مردم ءِ لسٹ ءَ داں گوں، ہائپر لنک ءَ داں۔ پراپر طریقہ چوناہا ہمیش انت کہ وھدے کجام ہم آرگنائزیشن ءَ کلیم وھدے کہ کن کہ انچو مردم گار، گڑا مردمانی ڈیٹیل آں دات بکن۔ یک ہبرے و دومی ہمیش انت کہ کنفلکٹ زونانی توکا ہچبر اشانی کوانٹیٹی نگیشی، نگیشگ ءِ ریزنز باز آں۔ سک باز ایریا ہاں کہ اودا بی ایچ آر او آرا ایکسس نے، او انڈرسٹینڈیبل ایں گپے، آئی مردماں جاں، آئی مردماں کشی، آئی مردم اوپنلی کار کت نہ کناں۔ سک باز جاگہ ہاں انچیناں کہ اودا وائس فار بلوچ مسنگ پرسنز ءَ را ایکسس کنگ ءِ راہ و در نے۔ نوں ایشی کرا ڈیٹا دگری بی، آئی کرا دگری بی، ایشی کرا فگر دگری بی، آئی کرا دگری بی۔ اہمیں چیز ہمیش انت کہ وتی گپا وت مپروش۔ وھدے بی ایچ آر او گوشی کہ 63 مردم گار، گڑا 63 مردم ءِ نام ءَ دات بکن۔ وھدے وائس فار بلوچ مسنگ پرسنز گوشی 40,000 مردم گار، گڑا 40,000 مردم ءِ نام ءَ دات بکن۔ اہم تہنا ایش انت۔ البتہ یا وھدے کہ you N ءِ میٹنگ ءَ ما شتگ ات، پاکستان ءِ ریویو بوگ ءَ، گڑا اولی جست کہ کتے گوشی کہ بلوچستان ءِ مردم ہر وھد ءَ انچو ہزارانی حساب ءَ کشگ بی و ہزارانی حساب ءَ گار بی، یا کہ نہ زندگی انسان ءِ نام ءِ چیزے ہست، کسے گوشت کن مارا کہ 263 مردم گار یا کہ نہ 45,000 مردم گار۔ بس اے ہزار، صد، اے فگر ءِ توکا اشرا ہمینچو کہ تو برے، اے ہمینچو ویگ بی، ہمینچو مبہم بی۔ اہمیں چیز ہمیش انت کہ ہر مردمے، ہر آرگنائزیشن ہما فگر ءَ کہ داں، آئی ہمراہی ءَ وتی لسٹ ءَ دات بکن۔ بی ایچ آر او منی ہیال ءَ انچوش کنگ ءَ انت و سک باز شریں کارے و بی ایچ آر او سک باز کار سک شر کتا۔ اچھا، اے کہ صرف نام دیگ بوگا، مثلا ترا بی ایچ آر او ءِ گاں کہ نام آں صرف، او آنی باقاعدہ دگہ پراپر ڈاکومنٹیشن ما نہ گنداں، بلکہ است آنی کرا، بلے مارا انچو محسوس بی کہ نیست، صرف ایشانی یک حدے تک نام آں کہ پلان جگہ مرچی چار مردم چست بوتاں، ہمے چاریں مردمانی نام آں ریکارڈ کناں، ایشانی وتی لسٹ کہ جوڑ بیت۔ اے نام لسٹ گڑا بغیر مطلب کہ آئی این آئی سی، بغیر دگہ یک لوکلے، بغیر یا پاسپورٹ کاپی نقلے، یونائیٹڈ نیشن یا ہرچی کہ ورکنگ باڈیز ہستاں، اے ایشانی واسطہ ایکسپٹیبل باں یا کہ نہ؟ ایشاں اے سبمٹ کت نہ کناں، you N working group یا دگہ اسپیشل پروسیجر گروپ یا کسی کرا ایشاں سبمٹ کت نہ کناں۔ تہنا اے ثبوت ءِ صورت ءَ موجود انت کہ اے مردم اے ماہ چست کنگ بوتگاں، اے مردم پلان تاریخ ءَ چست کنگ بوتگ۔ اے کیسانی سرا تو فردر ہچ چیزے کت نہ کنے لیگل فریم ءِ توکا، تانکہ آ مردمانی ترا پورا ڈاکومنٹ نہ رساں۔ او یونائیٹڈ نیشن ہمے رپورٹانی بیس ءِ سرا کوئسچن کت کن پاکستان ءَ را کہ بھئی اے مردم کہ استاں یا اے آرگنائزیشن استاں، بلی کہ ایشانی ڈاکومنٹیشن مئے کرا نیاتکا، بلے اے وڑیں کلیم موجود آں کہ اے مردم نام بھی دیگا ہاں۔ بالکل کنتیش۔ یا وہدے مثلا بی ایچ آر او ءِ لسٹ گون بوتا، مارا ما you N ءَ شتگیں۔ او ہما لسٹ کہ بی ایچ آر او ءَ پبلش کتا، چہ بی ایچ آر او ءَ چہ لسٹ ما زرتا، ما شتگیں اودا۔ او you N ءَ، you N ءَ کہ ما سبمٹ کتا، you N ءَ وتی باقاعدہ ما وتی ویڈیو آنی توکا ریویو ایگا ہوں تو گندے کہ جست کنگا ہیں کہ ہیومن رائٹس کونسل آف بلوچستان گوشگا ہیں کہ گوستگیں سال ءَ شما انچو مردم چست کتا، ایف سی شمارا گون نہیں، ایف سی ءَ چست کتگا، او ایشی ذمہ دار کئے؟ مثلا اے حد تک ہست ہیں، جست کنا۔ تچ ایشی ریسپانس تنیگتا خاص کر پاکستان وڑے ملک ءَ نہ داتا، نہ دنتے، چونی ایشی ایٹیٹیوڈ چون ہے؟ من نزاناں شما پاکستان ءِ یو پی آر ونتگاں یا نہ ونتگاں، پاکستان ءِ اسٹیٹ پارٹی رپورٹ ونتگاں نہ ونتگاں، مختلفیں کنونشن سرا کہ پاکستان ءَ وتی پروگریس رپورٹ you N ءِ مختلفیں باڈیز ہم جمع کتگاں، آ شما کسے ءَ ونتگاں یا نہ ونتگاں، اہمیں کار ہماہانی فالو اپ ایں کہ پاکستان ہیومن رائٹس ٹریک ءِ سرا چے پیما روگا ایں، ون چے پوزیشن انت کہ کسے ایشاں وانان و چاران بکن، گڑا زانتی کہ پاکستان ءِ چی پوزیشن۔ جست کنگ ہر وہدا بوتہ، پاکستان ہر کیسے کہ سبمٹ بوتہ، آئی سرا جست بوتہ، و چہ پاکستان ءِ نیمگا گیشتر جواب خاموشی ایں۔ و یا وہدے ضرور پاکستان ءِ واسطہ اے ہم مسئلہ بی کہ خاموش پرچہ بوتہ۔ ممکن ہے کہ آئی اے سال ءِ ہما رپورٹ کہ آہگی ایں، you N ءِ وتی ہیومن رائٹس کونسل ءِ، آئی توکا پاکستان ءِ سرا پریشر کمو زیادہ بی بی۔ گوستگیں یو پی آر ءَ ہوں پاکستان ءِ سرا پریشر سک باز ءَ، 2012 یو پی آر ءِ توکا ہوں پریشر باز ءَ بلوچستان ءِ حوالہ، بلے آ ٹائم ءَ تہنا یو ایس ءَ یک سوالے کتگ ءَ بلوچستان ءِ انفورسڈ ڈس اپیئرنس ءِ سرا۔ اے گوستگیں کہ 2017 ءَ بوتگ، ایشی توکا سوال گیشتر بوتگ اتاں بلوچستان ءِ سچویشن ءِ سرا و انفورسڈ ڈس اپیئرنس آنی سرا۔ گریجولی پریشر گیشتر بوگ ءَ ایں۔ بلے وہدے کہ ما ہمے کارانی جنداں چاراں کہ چہ مئے نیمگ ءَ، چہ بلوچ ءِ نیمگ ءَ، چہ ہما مردم کہ کشگ بوگ ءَ ایں، چہ آئی نیمگ ءَ، ہما مردم کہ گار ایں، چہ آئی نیمگ ءَ، اے میکسیمم ایفرٹ نہ ایں کہ بوگ لوٹی۔ سک باز گیشتر بوت کن چہ مئے نیمگ ءَ کہ بوگ ءَ نہ ایں۔ اے یا لیکنگے ہست ایں۔ فرض کن تو 10 کیس جمع کنے، 10 کیس آنی سرا جستے کن۔ بلے مثلاً اے گپ ءِ جنس 2017 ءَ 1000 مردم ءَ چہ گیش مسنگ بوتا، آ بہ نہ ایں کہ اے ہپتگ ءَ چست کتا، دومی ہپتگ ءَ یلہ داتا۔ 1000 مردم ءَ چہ گیش مسنگ بوتا، سبمٹ بوتگیں کیس بوتگیں 17۔ نوں فرض کن ما وتی کیساں وت منیمائز کنگ ءَ ایں، میکسیمائز کنگ ءِ بدل ءَ۔ شرا میکسیمم آ پیمیں ایفرٹ کہ ضرورت ایں، آ پیمیں چہ بلوچ ءِ جند ءِ نیمگ ءَ نہ بوگ ءَ ایں۔ و ایشی ریسپانسیبل مشکل ایں کہ کسے باند روچ یو این ءَ قرار دات بکنت۔ اے سکیں ڈسٹربنگ گپے کہ 1000 مردم کہ گار بی، 1000 تہا 0.17% اشکیں رپورٹڈ بیتیں۔ من گوشاں کہ مثلاً اے مئے وتی واسطہ انتہائی ڈپریسنگ سچویشن ایں کہ انچو تیزی ءَ گوں کہ مردم چست بوگ ءَ، انچو تیزی ءَ گوں کیس سبمٹ نہ بوگ ءَ۔ یکے وشیں کہ یکے و بلوچستان ءِ جند ایں کہ ڈسکنیکٹ ایں گیشتر، چہ اودا تو ڈیٹا گیشتر کلیکٹ کت نہ کنے، انفارمیشن کنفرم کت نہ کنے۔ دومی ہمیش ایں کہ ڈائسپورا وتی آ پیمیں کردارے ادا کت کنگ ءَ نہ ایں کہ کنگ ءِ ضرورت ایں۔ مثال ءَ برا مرچی در ملک ءَ اگاں تو بچارے، ہر میتگ ءِ مردم است، ہر کس گوں وتی میتگ ءَ یک نہ یک لیولے ءَ رابطہ ءِ توکا ایں۔ اگاں ہیروں کہ 20 مردم چست بوتا و یا سنگتے انچیں ہست ایں، توری ویسٹ ءَ ایں، ایسٹ ءَ ایں، ہر جاگہ ءَ ایں، بلے ہست ایں کہ ایشاں کنفرم کت کن۔ ناماں، پت ءِ ناماں، شناخت کارڈ کاپی بگر بدارے، ایشانی سرا کپوکیں مردم کم آں۔ پنچ ششیں مردم آں، ہمیش پنچ ششیں مردماں وتارا ہرچی دست کپت و کپت، دست نہ کپت، کیس شتگ آں۔ پیری کیس مرچی کوہن باں۔ اے روچ ءَ ملٹری آپریشن بی، 40 مردم چست کنگ بیت، تو تنی وھدی ایشانی ڈیٹا پورا نہ کتا، ایندگہ روچ ءَ دگہ جاگہ آپریشن بی، 50 مردم چست کنگ بیت، تو ایشی سرا کپے آ کیس چہ تئی دست ءَ در کا۔ آ پیمیں ٹیم ورک ءِ ضرورت ءَ کہ مسلسل اے چیزانی سرا کار کنان بی برو، آ پیمیں شکل تنی وھدی بلوچ ءَ گپت نہ کتا۔ چہ در ملک ءَ، ملک ءَ چو پاسیبل نہ، بلے چہ در ملک ءَ ہوں کت نہ کتا۔ کامن مردمانی ہمے کہ مئے سوچ ایں کہ اگاں ما برواں پاکستان ءِ گورنمنٹ ءِ خلاف ءَ یونائیٹڈ نیشن ءَ یا کہ ہرچی کہ ریسپانسیبل آرگنائزیشن ہستاں، ما وتی کیس ءَ سبمٹ بکناں۔ اے کامن سوچ سائیکی، پرچہ کہ من سنگتے منی بھی ہستاں، ما یہ گو کہ تو برات ءِ کیس ءَ پرچہ تی سبمٹ نہ کنے، یک شناخت کارڈے نہ دیے۔ گوشی کہ ہاں، ہوپ اگینسٹ ہوپ والیں گپے کو کہ ما اگاں بکنانے ان کیس بلکہ منی برات ءَ کشاں۔ اے سوچارا چہ وڑ ختم کنگ بی کہ ناں بلکیں شما وتی کیس ءَ سبمٹ کنے، شمئے مردم گیشتر سیکیور بی بنسبت انسیکیورٹی ءَ گا۔ حقیقت ہمیش انت کہ ہر کسی کیس you N ءَ جمع بوتا، آئی لاش دور دات نہ کتا تاں روچ مرچی ءَ۔ اے راست ء تنے وہدی مردم گوشت نہ کن کہ دیم ترا کار نہ کن۔ بلے اگر چہ کیسے بہ بی ہم، وہدے کہ مردمی کیس you N ءَ سبمٹ ایں، یو این ءَ کمیونیکیٹ کتا گوں سرکار ءَ، سرکار آئی بدل ءَ خاموشی بوتا، پدا کسی ءَ فالو اپ کتا، پدا یو این ءَ جست کتا، پدا خاموشی بوتا، خدا مکن اگہ اے مردم ءِ لاش در کپت، گڑا یو این ءِ کرا اے میکانزم ہستیں کہ تو انصاف بلوٹے۔ آ سجیں میکانزم ایکٹیویٹ باں، اگہ مردم بکن انت اش، مردم اگہ آنی سرا کار بکن انت۔ تنے وہدی ہمیش انت کہ ہر یک مردمے کیس کہ یو این ءَ جمع بوتا، آئی لاش تنے وہدی در نہ کپتا۔ مردم در کپتا گپڑے۔ ہمانی کہ کیس جمع بوتگاں و آنی کیس کہ زیادہ چونڈگ بوتگاں، آنی توکا باز مردم در کپتا۔ مئے وتی تجربہ ایں کہ سک باز مردم ءِ کیس کہ یو این ءَ جمع بوتگاں، آ مردم سک باز در کپتا و ہر کس کہ در نہ کپتا، آئی لاش در نہ کپتا کم از کم۔ پاکستان ءِ وتی کہ یک کیس نا، ہیومن رائٹس کمیشن آف پاکستان، ایشی ءِ اہمیت چیچکیں؟ ایشی ءَ انٹرنیشنلی چارانت، مننت، گوش دارانت؟ آو، اے سک اہم ایں چوناہا۔ یا اہم ترین گپے ہمیش ایں کہ اگاں ملک ءَ مردمے کہ گار ایں، اگاں پولیس آہانی کیس ءَ نہ زورگ ءَ ایں، اگاں کورٹ آہانی پٹیشن ءَ نہ زورگ ءَ ایں، گڑا ہیومن رائٹس کمیشن آف پاکستان ءَ لازم وتی کیس ءَ رجسٹر بکنت۔ ہیومن رائٹس کمیشن آف پاکستان قابل اعتبار ترین ادارہ ایں پاکستان ءِ توکا ہیومن رائٹس ءِ سرا تنے وہدی تاں روچ مرچی ءَ۔ و دومی ہمیش کہ انٹرنیشنل آرگنائزیشنانی پارٹنر ایں۔ FIDH ءِ گوما ہئی رپورٹ استاں۔ OMCT و ایمنسٹی و جوائنٹ رپورٹنگ سک باز آرگنائزیشن ءَ گوں است۔ و رپورٹ انتہائی مثلاً قابل قدر ایں و باید آئی رپورٹانی سر کار کنگ بہ بی، و آئی کرا وتی کیس ضرور رجسٹر کنگ بہ بی۔ تاج، سنگتے ءِ سوال ایں کہ اگاں یک مردمے انفورس ڈس اپیئر کنگ بوتا و آئی ءِ وتی ذاتی ڈاکومنٹ ہچ نیست، NIC وغیرہ نیست ایں، آئی ءِ فرسٹ سبلنگز کہ استاں، پت ایں، برات ایں، مات ایں یا وائف ایں یا ہسبینڈ ایں، آئی ءِ ذریعہ چہ کیس سبمٹ کنگ بی یا نہ؟ بالکل بوت کن۔ و اے گوشگ ہم بوت کن کہ ایشی جند ءَ را شناخت کارڈ نیست ایں و آئی فیملی ءِ مردمانی اے شناخت کارڈ ءَ ما ہوارش کنگ ءَ ایں۔ اصل ءَ ایش کہ ورکنگ گروپ UN ءِ کہ است ایں، آ کیس ءَ وہدے تری ما ہوں سبمٹ بکنے، آ چہ فیملی ءِ نیمگ ءَ زوریت ایں، چہ مئے نیمگ ءَ نہ زوریت ایں۔ فیملی مارا اے اختیار ءَ داں کہ ما کیس ءَ اود سبمٹ بکنیں، نوں ما کتے کنیں۔ چہ فیملی ءِ نیمگ ءَ کیس سبمٹ بی، UN working group یا میڈیٹر اسٹیٹ ءِ و وکٹم فیملی ءِ درمیان ءَ۔ اگاں مردمے ءَ را شناخت کارڈ نیست ایں، آئی برات ءَ را ہست ایں، آئی گوہار ءَ را ہست ایں، آئی پت ءَ ہست ایں، آئی مات ءَ ہست ایں، ایشاں ہم نیست ایں، آئی ناکوزتکے ہست ایں، آئی تروزتکے ہست ایں، کسے نہ کسے ءِ ہمے ڈاکومنٹ ہوار بہ باں و کلیئرلی ہمے گوشگ بہ بی کہ انفارچونیٹلی اے مردم ءَ را تا روچ مرچی ءَ NIC و پاسپورٹ نے، بلے اے مردم پلان جاگہ ءِ مردمے و چست کنگ بوتہ۔ اے وکٹم ءِ پلان ریلیٹیو ءِ ڈاکومنٹ کہ ہوار اَنت۔ کم از کم ہما مردم کہ کمپلین ءَ را دیگ ءَ ایں، ہما مردم کہ کمپلین ءَ تئی سرا را دیگ ءَ ایں و تو ورکنگ گروپ ءَ جمع کنگ ءَ، یکے آئیڈینٹیٹی و کنفرم بہ بی۔ اے لیول 1 نہ ایں کنفرمیشن، لیول 1 ہما ایں کہ وکٹم ءِ وتی ڈاکومنٹ بہ باں۔ بلے اگاں وکٹم ءِ جند ءَ را نیست ایں، تو آئی براتے ءِ، گوارے ءِ، پت ءِ، مات ءِ، کسے ءَ ہوار کنگ ءَ، اے ہم چلی۔ اے کیس ہم مثلاً ایشی جست و پد بوت کن۔ در ملک ءَ نشتگیں بلوچ وتی کنٹریبیوشن ءَ بکن۔ ایشی مطلب دگہ شارٹ کٹ ہچی در نہ کپی۔ فرض کہ ما اگہ باندا روچ برواں UN ءِ کرا کہ فوج ءَ 200 میتگ مان داشتہ، شما بایدیں جستے بکنے، Who am I to be believed? منی اعتبار چہ سرکاری اعتبار ءَ چونیا گیشتریں؟ ہما وہدا بی کہ منا یک ڈیٹیلڈیں رپورٹ گون بہ بی نا، پلان میتگیں، پلان جاگہاں، انچو تاریخا، انچو بجا، اے ہے پیما مردم پترتگاں، چو چو پلان پلان مردم لوگ مان داشتگاں، اے ہے مردمانی آئیڈینٹیٹی ڈاکومنٹاں، اے ہے مردماں اگہ شما رابطہ کنگ لوٹے، ما شمارا کانٹیکٹ فرمائیں۔ نوں یا اعتبار ڈیولپ بی۔ نوں اے وہد ءَ ہرچی کہ ما کنگ ءَ ایں، فرض کن سوشل میڈیا توکا ہوں سک باز چیز بوگا و منی مثلاً عرض ایں منی۔ باز وہد ءَ تو گندے کہ مردمے ٹویٹ کن کہ آواران ءَ فوج ءَ میتگے مان داشتہ و یا پوٹوے دا۔ ہمے پوٹو ءَ اگہ تو اشی کم ہوں ڈیٹیل ءَ بروئے، بہ پٹئے، در کپی کہ اے پوٹو وزیرستان ءِ گے۔ اے چے کن؟ اے سجیں ٹویٹ ءَ، اے سجیں گپ ءَ چیر ترینی۔ کریڈیبل ادارے ترا سیریس نزوری۔ انچو ریٹویٹ بی، 200 ریٹویٹ باں، 400 باں، 800 باں، مشہور بے، بگر بدار، اے سجیں چیز باں۔ ہما کار ءِ واسطہ اگہ تو اے واسطہ کنگ ءَ ئے کہ پریشر بہ کپی، پراپر پریشر بہ کپی، گڑا یک دروگے 100 راست چیر ترینی۔ اے حقیقت ہے۔ نوں درملک ءَ نشتگیں مردم اے کت کن کہ ہر یکے وتی میتگ ءَ جست ءُ پد کت کن نا۔ یا سنگتے انوں یا سوالے کتگ گروپ ءِ توکا کہ مردم چست بی، یا برے رپورٹ بی، مئے لسٹ ءِ توکا کہ پدا اے مردم یلہ بی، آیا اے لسٹ اپڈیٹ بوگا نہ بوگا۔ و اے واقعی مئے واسطہ مسئلہ ہے۔ HRCB ءِ واسطہ ہوں مسئلہ ہے، BHRO ءِ واسطہ ہوں مسئلہ ہے۔ اے واسطہ کہ اے ہفتگا یا میتگے آپریشن کن، 40 مردم چست کن، دومی روچا دگہ میتگے آپریشن کن، 60 مردم چست کن، سیمی روچا دگہ میتگے آپریشن کن، 20 مردم چست کن۔ تنا وہدی بیچ میتگا کہ 60 چست کتگ، اشان چہ 15 یلہ دا، ادا 20 چست کتا، رو دگہ میتگے آپریشن کن، اولی میتگا کہ 40 چست کتگ، چہ آہاں سے یلہ دا، ای وڑا چلگا ایں۔ نو ہمینچو کہ گیشتر انفارمیشن رسان بی، ہما حساب ہما اپڈیٹ کتی کنیں۔ ادروائز گڑا آ حساب اپڈیٹ نہ بی۔ اگہ شما بچارے HRCB web site توکا ہما ٹیب کہ استیں مسنگ پرسنز آنی توکا، آئی لکھتا وکٹم آف انفورسڈ ڈس اپیئرنس، نہ لکھتا مسنگ پرسنز۔ وکٹم ای واسطہ لکھتا کہ یا مردمے اگہ 24 گھنٹہ واسطہ ہوں چست کنگ بو بغیر FIR یا گار بو، آ وکٹم بو۔ کم از کم ٹیکنیکلی ما اے چیزا اوائڈ بکنیں، باندا روچ اندگہ کیس زوال مبا۔ نو در ملک نشتگیں مردم ایشی کت کنن کہ آرگنائز کنگا ایشی کمک بکنن، BHRO کمک بکنن، HRCB کمک بکنن، ہر کجا جاگہ کہ گیشتر کمفرٹیبل فیل کنن۔ نو ایشرا تانکہ پوریں زور جنگ نبی، آ وہدا تک انچو بی کہ چست بی 1000 مردم، سبمٹ بی 17 کیس۔ و باندا روچ وہدے کہ ہمے سوال کیت کہ مردم و 2000 چست بوتا، گڑا UN document توکا 10 نام پرچا؟ اے 10 نام ہما ہاں کہ ایشانی مردماں گوں ما کوآپریٹ کتا، ما چہ ہمے 10 آنی ڈاکومنٹ درگیت کتگا۔ ایندگہ 983 مردماں مارا وتی ڈاکومنٹ نداتگا، ہمے واسطہ آنی کیس سبمٹ نہ بوتگ۔ ہر مردمے کہ ملک ءَ چست بی یا خدا مکن جنگ بی، آئی یک نہ یک سیادے در ملک ءَ موجود ایں، آئی میتگ ءِ مردمے در ملک ءَ موجود ایں کہ آ ڈیٹا ءَ کنفرم کت کن، آئی پوریں نام ءَ دات کن، آئی پت ءِ نام ءَ دات کن، آئی ڈیٹ آف برتھ ءَ درگیت کن، آئی شناخت کارڈ ءَ درگیت کن، آئی فوٹو ءَ درگیت کن، آئی مات ءِ پت ءِ برات ءِ کسے شناخت کارڈ ءَ درگیت کن۔ ای پیمیں کارے کہ اگہ مردمے، اے مردم کہ در ملک ءَ نشتگ، اشانی توکا اگہ 20 مردم روچے 20، 20 منٹ بداں، ہفتگ ءِ توکا لہتیں کیس آرگنائز بی۔ ایشر دگہ شارٹ کٹ پر نے، اے دیم آ دیم ہرچی بکنے نبی۔ Who will verify whom? اے مسئلہ ایں۔ مثلاً نام تو سوشل میڈیا توکا ہوں گندے، فیس بک ہوں گندے، یا میتگ 20 مردم چست بی، سنگرے داں یا ریپبلکن نیوز، کسے نہ کسے دنتے کہ تو نام چودا پک کنے۔ ویریفائی چونیا باں کہ واقعی ہمے مردمے، ہمے نامے، ہمے میتگ مردمے۔ و ہمینچو تو کریڈیبلیں انفارمیشن دئے، ہمینچو تو راستیں گپ جنے، ہمینچو بلوچستان ءِ ہیومن رائٹ سچویشن ءَ را فائدہ بی، ہمینچو تو دروگ بندے تو ہمینچو نقصان دئے۔ سمپلی ہبر ہمیش ایں۔ ہر کسے کہ بکن، منے بکناں، توئے بکنے، پارٹی بکنتے، دگہ کسے بکنتے، ہر کس کہ بلوچستان ءِ ہیومن رائٹ سچویشن ءِ سرا ایگزیجریٹڈ انفارمیشن شیئر کنگا ایں، دروگ مان کنگا ایں، آ بلوچستان ءِ سچویشن ءَ را یک نہ یک لیول یا نقصانے دئیگا ایں، فائدہ دئیگا نہ ایں، بلکیں کمو مردمانی دیما گیشتر گلاہگ بی، اڑے پلانی ءَ شر کتا، اے وڑ کار کتا، پلانی ءَ اے وڑیں انفارمیشن شیئر کنگا ایں، سک شریں کار کنگا ایں۔ راست ءِ سرا اوشتگ چہ درساں شرتریں کاریں۔ دو مردم ءِ کشگ ہمیچو ہیومن رائٹس وائلیشن ءِ کہ 200 ءِ کشگ ایں۔ اگہ دوئے کشتہ، 200 اش مکن۔ بس۔ مسئلہ ہمیش انت کہ سوشل میڈیا ایکٹیوسٹ یا what ever activist کہ مئے کرا بباں، ما کریڈیبلٹی فیکٹر ءَ یلہ دئیں کازی خاطرا یا مقصدی خاطرا۔ تو توری سوشل میڈیا ایکٹیوسٹ کہ تو بہ بئے، مثلاً تو ٹویٹر ءَ ہست ئے، تئی پارٹی ءَ گپے شیئر کتگ، تئی پارٹی ءِ مردماں یہ گپے جتگ۔ اگاں تئی جند بحیثیت ٹویٹر ہینڈلر ءِ اونر، تئی جند اگاں قابل اعتبار نہ بی، تو وتی پارٹی ءَ را کجام کار ءَ دئے؟ تو وہدے کہ یک گپے ویریفائی کنے، جست و پدے کنے، اگاں تئی پارٹی ءَ جتگ تو پارٹی ءَ را جست کنے، پارٹی ءِ سنگتاں جست کنے، وتی نیٹورک ءَ جست کنے، گپے کنفرم کنے و شیئر کنے، اے تئی جند ءِ کریڈیبلٹی ءَ گیشتر کن، ہما رپورٹ ءِ کریڈیبلٹی ءَ گیشتر کن، کم از کم بلوچستان ءِ سرا دگہ مصیبتے نہ بی۔ کمو اگاں ما کنفرم کنان و دیما روان ببیں، کار شرتر بی۔ بلے مئے کرا پروپیگنڈا ءِ ہما شکل ایں کہ یا اسٹیٹ یا ڈیفائن کتا۔ پروپیگنڈا ہمے دروگا را گوشاں کہ دشمن ءِ خلافا ہمینچو کہ ہبر کنے ہمینچو شرتریں۔ That's not the case with HR. Human rights ءِ توکا تو اگاں چو مکنے تو شرتریں اچیومنٹ کت کنے۔ اے مردم کہ درو چست بوگا ایں، زندگیں انسان آں۔ سک باز مردم ما انچیں زاناں کہ وتی لوگ ءِ یکیں مردین بوتہ۔ آ سرکار ءَ چست کتہ۔ آ لوگا نان پہ ورگا نے۔ آ گونڈوانا دگہ ساٹوک و پلگاروک و سنبھالوکے نے۔ پت یکے ءَ کشتہ، ناکو یکے ءَ کشتہ۔ و آخری مردیں کہ چست بوتہ، لوگا موجود بوتہ، چست بوتہ گاریں۔ ایشی دست گوں کسا نہ رسی۔ ایشی نام ءِ سرا، ایشی ڈیٹا ءِ سرا ما چہ پروپیگنڈا ءَ گیشتر ایشی درگیجگ ءِ کوشش ءَ بکناں۔ ایشی راستیں انفارمیشن ءَ بیاراں۔ ہمینچو کہ مئے وسا بی ایشانا ہما رنگا سنبھالت بکناں۔ کم از کم ایشی نام ءِ سرا دگہ دروگے مہ بنداں۔ ایشی کیسا ہراب مکناں۔ دروگے ایشی کیسا ہراب کن۔ تاج صاحب، سنگتے سوال کتگ کمو دیر ءَ ساری کہ گوشی مئے گونڈو 2009 ءَ چست کنگ بوتا، ما اے کیس ءَ را پدا وائس فار بلوچ مسنگ پرسنز آنی کرا برتا، ہمے آرگنائزیشن ءَ ماما قدیر زی ءَ، ایشاں پدا ہمے رپورٹ ءَ بلوچستان گورنمنٹ ءَ تک سبمٹ کتا۔ بلے ما لوٹاں کہ یونائیٹڈ نیشن ءَ یا ورکنگ باڈیز آنی توکا کجا چہ جگہ ءَ ما اے کیس ءَ سبمٹ بکناں۔ نوں طریقہ ایش یا شمئے کرا بکننت یا دگہ جاگہ بکننت، اگاں کنگی ایں گڑا آ سنگت ای میل ایڈریس یا کہ چیزے پراپر آنی ڈس و نشانے لوٹگا ایں۔ مئے کار ہمے کمک ایں کہ یا فیملی ہی یا مردمے وہدے کہ وتی اے سجیں چیزانی راہ و درا نزان، گڑا ما ایشی ڈاکومنٹیشن ءَ فائنلائز بکنیں و ہما جاگہ سبمٹ بکنیں۔ مئے سرا رائے داں شر، BHRO ءِ سرا رائے داں شر۔ اے دوئیں جاگہاں کم از کم زاناں کہ اے کیس گار نہ بی۔ او BHRO ءِ ویب سائٹ ءَ شت کن، آرا ای میل کت کن، اکپان ءِ ویب سائٹ ءَ شت کن، مارا ای میل کت کن۔ چے دوئیناں ہر کس ءَ برسی، ما زاناں اے کیس ہما جاگہ سبمٹ بی کہ اودا بوگی ایں۔ او ہما حساب ءَ ہرچی کہ ریکوائرمنٹ اگاں کم بو، ما ضرور حال دیں۔ او اگاں اکپان ءِ ویب سائٹ ءَ چہ روت ایں، اکپان ءَ ای میل اش کن شر، اگاں BHRO ءِ مردمے کجام ہوں آئی نزیک و گورا ہستیں، BHRO ءَ را ای میل اش کن شر۔ اچھا تاج صاحب، یک سوالے من ترا کناں، چو ٹاپک ءَ چہ ہٹ کے بلے کم و باز ریلیٹڈ ایں۔ سوال ایش ایں کہ انچو کہ تو نام گپتا سوشل میڈیا یا ٹویٹر وغیرہ استعمال ءَ، اے کہ مئے ہرچی مردمان کہ ٹویٹر یوز کناں یا سوشل میڈیا، فیس بک ءَ یا انسٹاگرام ءَ، کجام بھی جاگہ ءَ، اے چارے ہمے کہ مسئلہ را اے بچک کہ ہائی لائٹ کناں یا ہیش ٹیگ کناں یا کہ کجام بھی مردمان را ٹیگ کنگا انت یا یونائیٹڈ نیشن ءَ، ایشانی یک اثرے ہست ایں؟ آ واقعی ہمے ٹویٹاں چیزاں چو چاراں غور فکر کناں کہ چو مردم ٹویٹ کنگا یک مسئلہ یے سرا، اگاں نہ، اے صرف جنرلی ما ہما گپ ءَ کہ صرف اور صرف دل ءِ تسلی دیگ ءِ واستہ مئے بوگا ایں۔ اگاں UN president وتی ٹویٹر ءِ ٹیگاں بچاری ہم، گڑا گیشتر ہما چاری کہ ملینانی حساب ءَ ٹیگ بوتگاں۔ منی وتا چنچکاں، 20، 100، 200، 1000، 1500 نا۔ جی ہو۔ من باور نہ کن، بلکیں بی بی، من وت انچو ایکسپرٹ نہ ہوں ٹویٹر ءِ۔ او بحیثیت عام مردمے کہ من ٹویٹر یوز کناں، باز وہد من گنداں نے، پرسا سنگت گلہ گوں کناں کہ ما کمپین چلائینگ ءَ تو ہچ گوشگ ءَ نہ ئے، ما اے کنگ ءَ تو ہچ گوشگ ءَ نہ ئے، ما اے کنگ ءَ تو ہچ گوشگ ءَ نہ ئے۔ باز وہد ما چیزے گوشت کناں، باز وہد ما چیزے گوشت نہ کناں کہ منی دسترسی چو نہ ایں، من زاناں کہ من چو قابل اعتبار مردمے دنیا ءِ واسطہ نہ آں کہ منی گپ ءِ سرا یا اسٹیٹ ءِ آرگ ءُ کورٹ ءَ اوشتارینگ بہ بی۔ منی گنجائش ہمینچکیں کہ من کنفرم انفارمیشن من جاگہے رسی، ہمائی ءَ اگاں پرسنل نام ءَ چہ مناسب تر بی، پرسنل نام ءَ چہ کنانے، اگاں چہ HRCB ءِ ذریعہ چیزے آہگی، من HRCB ءِ بورڈ ءِ دیما براں ہما مسئلہ، اگاں سنگت ایگری کناں کہ HRCB tweet بکن، HRCB tweet کنتے۔ منی جند HRCB ءِ ٹویٹ ءَ، وتی ٹویٹر ءَ دوئیں ہم HRCB ءِ پابند انت کہ ٹیم ءِ جند من اجازت نہ دنت گپے، آ وہد تک من کتے نہ کناں۔ نوں اے ہرچی کہ ما کمپین چلائینگ ءَ ایں، اے ہراب نہ آں۔ اے گپ ہم نہ کہ ہراب ایں، انتہائی شریں چیزے۔ کمپینانی توکا ما صرف اے بکنیں، دروگ ءَ ہچ پیما وتی نام ءَ میلیں کہ بلوچ ءِ کیس ءَ، بلوچ ءِ ہیومن رائٹس کیس ءَ نقصانے داں۔ ٹیگ کنگ درستانی شریں، کسی ءَ چارتاں و شریں، نہ چارتاں دگہ نقصانے نیستے۔ بلے کم از کم اے راست و دروگ ءَ خیال بکنیں بس۔ ہمے سلسلہ ءَ ما پیسرا بھی گپ جتگ، تو ہمے خبر کتگ کہ مئے مستریں مسئلہ، مئے ہنڈرنس ہمیش انت کہ مردم وتی انفارمیشن ءَ شیئر نہ کناں، بلکہ ترس ءَ اسٹیٹ وت ہمے چیز ءَ دیما باں کہ مردم رپورٹ مہ کناں کہ آ مردم کہ چست کنگ بیتہ، ڈسپیئر بیتہ، یا نقصانے مہ بیت۔ ہمے ترس ءِ جند مردم ءَ را جستیں نہ ایلی کہ رپورٹ بہ بی یا دیما ہبر بروتیں، اسپیشلی ہیومن رائٹس آرگنائزیشن بلوچانی کہ استان کرا بروتیں۔ نہ لوٹاں۔ تو آئی ءِ کاؤنٹر کنگ ءِ یک ریزن ءَ تو آلریڈی دات کہ جستے مئے دیما ہما مردماں کہ کیس رپورٹ کنگ بیتا، آ کم از کم جنگ نہ بیتگ، یعنی لاش نہ کپتا۔ اور اے کہ فیکٹس اینڈ فگرز ہمے ویڈیوز آنی توکا برو، ہمے میسج آں مردمانی سر بکنے کہ جی شما اگر رپورٹ کنے، چی شما مردم نقصان، یا نقصان نہ رسی، بلکہ شمارا فائدہ بھی ان سینس کہ اے ڈولیں مئے کرا فیکٹس نیست کہ ہرچی ما رپورٹ کتا یا نقصان رستا، یعنی تو وتارا ہیومن رائٹس آرگنائزیشن وتی کامیابی ءَ ایشی ءَ را سرپد بہ باں، ایشی ءَ را دیما مارکیٹنگ ءِ زبان ءَ کہ ایش مئے سیلنگ پوائنٹ ہے کہ مردم گیشتر شمئے سرا کانفیڈنس بکنن اور وتی کیس ءَ رپورٹ بکنن۔ تو اے ڈولیں ہم اسٹیپ زرت کنے، ہمے ویڈیو سیریز کہ یکے من کرا انچو بکنیں، پدا ہمے انفارمیشن کہ پوری کجا کجا لنک است، کجا جاگہ بیت کا، تو ما رپورٹ بکنے، اے ڈول انفارمیشن کہ دیں، ما ایشی سرا زور بدیں کہ شما اگر شیئر کنے، شمارا فائدہ بی، دن کہ گیشتر نقصان بی۔ یعنی ما شرا سیل بکنن پوائنٹ۔ دومی ڈیٹا بیس سے بھی گپ جتگا مریدہ من کلے شریں آئیڈیا ہے، چیا کہ مرچاں آئی ٹی ءِ دور ہے، نوں ما شمئے آرگنائزیشن ءَ ہمے مردماں پوائنٹ آؤٹ بکنیں کہ کجام چیز، کجام بلوچے کہ آئی ٹی ءِ کمیونٹی است، تو انچیں لنک کریٹ بکناں، یعنی اپلیکیشن ببنائیناں کہ مردم انپٹ بکناں، کسے کجا جاگہ چہ انپٹ بکناں۔ اے ویسے کہ ریسیونگ پوائنٹ ءِ طرح رسیتے کہ مردم یک سورس یا یک آن لائن فارم یا کہ دروا وتی ڈیٹا مان کناں، آ تئی ڈیٹا بیس ءَ کہتے تو ریسیو بی۔ یہ کریڈیبلٹی اور ویریفیکیشن بھی مزنیں طریقہ است کہ آئی گوما جرا این آئی سی اٹیچ کتا ہے، فوٹو اٹیچ کتا ہے، ویریفیکیشن کا تو تئی نیما بھی کہ تو ریسیو کو، and then you verify, compile it, if it is verifiable، تو یہ وتی لسٹ مان کنے اور تو یا نہ کنی، آ تئی ڈیسیژن ہے۔ مردمانی کرا to give you the information، یعنی سورس آف انفارمیشن ءِ طریقہ چو تو ہی پرووائڈ کنا یا را چاہے آن لائن لنک بھی، فارم بھی، اپلیکیشن بھی، اے ڈولیں چیز اگر ما اسٹارٹ بکنیں، یعنی آئی اسٹارٹ کنگ ءِ واسطہ فرسٹ آف آل ما وتی آرگنائزیشن ءِ جند ءِ توکا ہما مردم، یعنی بلوچ ڈائسپورا ءِ توکا ہما مردم کہ آئی ڈولیں ایکسپرٹیز دارا، ہمانا بکتے، یعنی I'm coming back to the strengthening of the organization itself. اے یک، اے دو سے چیزاں کہ ما سرپد باں کہ ما دیما وتی آرگنائزیشن ءَ برت کنیں اور اے چیزاں خود کنیں۔ ممکن ما جمبل اپ کتا، بلے somehow I wanted to convey this. Exactly, ما اپریشیٹ کناں اے سجیشن ءِ جندا، چوناہا ما گوگل فارم ءِ سرا کار ایں کہ آ فارم ہر جاگہ ہر کسی موبائل ءِ سرا ڈاؤن لوڈ بوت بکن و فل کنگ ءَ رند تہنا سبمٹ ءِ بٹن ءَ بجناں و آٹومیٹیکلی مئے کرا سبمٹ بہ بی۔ بلے پدا یا ویریفیکیشن پروسیس ءَ کہ ما وتی اسٹرینتھ ءَ زانیں کہ مئے اسٹرینتھ چنت ایں و کجام کجام ایریا ہاں کہ اودا ما ویریفائی کت کنیں و کجام کجام ایریا ہاں کہ ما کت نہ کنیں، ایشی سرا کار ضرور چلگا ایں و ما کوشش ایں کہ یا گوگل فارم ءِ آخری ءَ کہ ما آ چیزے کہ کنکلوڈ کت کتگ کہ ایزی تر چہ درساں یا گوگل فارم ءِ کہ گوگل ڈاک ءِ توکا جوڑ بی او یا سمپل فارم ءِ بی، آ فارم ءَ ہر جاگہ ہر کس موبائل ءِ سرا یا کمپیوٹر ءِ سرا ہر چیز ءِ سرا کہ فل کنگ لوٹی، او تہنا سبمٹ ءِ بٹن ءَ کہ بجاں، آٹومیٹیکلی کیت ءُ مئے کرا سبمٹ بی۔ بلے پدا مئے واسطہ ہمے کار پشت کپی کہ ایشی ویریفیکیشن پروسیس و ویریفائی کنگ ءِ مختلفیں طریقہ و دومی ہمیش کہ وہدے کہ سبمٹ کنگ ءِ ہبر کیت ایں، تاکہ ای ڈیٹا ہما لیول ءَ بوت کن کہ ممکن ہے کہ ایشی مور دین 99% ڈیٹا آ لیول ءَ مبی کہ you N ءَ سبمٹ بوت کن۔ You N ءَ سبمٹ بوگ ءِ واسطہ ترا فیملی ءِ چے لوٹیت ایں، کنسنٹ ءَ لوٹی کہ تو چہ فیملی ءِ نیمگ ءَ ایشی ءَ جمع کنگ ءَ ئے۔ فیملی ءِ جند ءَ ما وہدے کہ شتگیں بار بار میٹنگ ءَ، گڑا آخر ءَ گوں ما ہمے گپ ءَ ایگری بوتا you N ءِ ورکنگ گروپ کہ ٹھیک ہے، مئے گوشگ ہمے بوتا کہ بلوچستان ءِ گیشتر مردم ناوانندہ ایں، گیشتر ایریا ہاں انٹرنیٹ نہیں، گیشتر مردم انگریزی نہ زان، گیشتر مردم اے فارم ءَ ڈاؤن لوڈ کنگ ءَ نہ زان۔ او آ فیملی سمپلی مارا ہمے گوشت کن کہ مئے کیس ءَ جمع بکنے۔ آخری ءَ گڑا آنی گوشگ ہمے بوتا کہ ٹھیک ہے، اگر بی ایچ آر او یا ایچ آر سی بھی کیس سبمٹ کن، we consider it as the consent of the family. بلے فیملی ءِ کسے نہ کسے شناخت کارڈ گون بوگ لوٹے۔ او دومی ہبر کہ ہما مردم کہ وتی کیساں سبمٹ کنگ نہ لوٹاں، آہانی ہمیش کہ اے حد ءَ تک خیر است کہ ہر مردمے کیس سبمٹ بوتگ، کم از کم آہانی لاش در نہ کپتہ یا مردم کشگ نہ بوتگ۔ حقیقت ہمیش انت کہ you N working group ہچی کت نہ کن دانکہ فیملی مہ لوٹی۔ کس ہچی کت نہ کن دانکہ فیملی جند مردم ءَ درگیجگ مہ لوٹی۔ نہ من چیزے کت کناں، نہ تو کت کنے، نہ you N کت کن، نہ ایمنسٹی کت کن۔ فیملی وہدے کہ فالو اپ کن وتی مردم ءِ درگیجگ ءَ، فیملی وہدے چست ءُ ایر کن وتی مردم ءِ درگیجگ ءَ، گڑا ایندگہ سجیں چیز آرا سپورٹ کناں، آئی ہمراہ باں، آرا کمک کت کناں۔ اگاں فیملی ءِ جند لوٹی کہ منی مردم من چو گار ایں، بلے گار بی، منی فیملی ءِ مردم کشگ بو، بلے کشگ بی، then there's nothing you can do یا we can do. او اہمترین ہبر چہ درساں ہمیش انت کہ مردمے کہ گار بوگا یا فیملی باید ایں اے ہبر ءَ بہ سمجھی کہ منی مردم ءِ سیکیور کنگ ءِ واسطہ ضروری انت کہ آن ریکارڈ بہ۔ اگاں گمنام بی، ایشی کشگ آسان انت۔ ایشی کشگ گران انت ہما وہدا کہ کسے نہ کسے ایشرا جست بکن کہ پلاں مردم تو چست کتا، تو کجا برتا، کجا انت؟ تانکہ جست نہ بی، آ وہدا تک ایشی کشگ سک آسان انت۔ سوال ایش انت کہ ما بچہ باز رندا گندگا ایں کہ مئے ورناہاں، آہاں یک مزنیں گلہ ئے استیں و گلہ وتی جاگہ بجائیں ہم کہ you N و مارا جست نہ کن، انٹرنیشنل ہیومن رائٹس آرگنائزیشن مارا جست نہ کن، you N تو کجا ئے؟ رندا فرسٹریشن ءِ شکار بوتگ کہ مارا کس جست کنگا نہ ایں، ہیومن رائٹس ءِ ہچ ویلیو نیستیں، ہیومن رائٹس وائلیشن ءِ ہچ ویلیو نیستیں۔ اور نوں ایشیں کہ ما توری مطلب ایشی کہ ما اوں وائلیشن کنیں، ما اوں ہما وڑ ایکٹ کنیں، ما اوں ہما وڑ بیہیو کنیں کہ اسٹیٹ کنگا ایں۔ ایشی ءِ نتیجہ چی باں؟ یک کمزوریں قومی ءِ واسطہ کہ آ تنگت آئی ءِ جہد دی، آئی ءِ نیشنل بوگے جند، نیشنی بوگے جند ریکگنائز نہ ایں۔ ایشی ءِ مطلب ایشی کہ سائیڈ افیکٹ چی باں؟ اگاں تو یا مطلب ایشی کہ تئی بلوچ تنظیماں یا کہ یک انڈیویجولے یا کہ دگہ پولیٹیکل پارٹی یا اوپنلی لتیں گروپ یا ایتھنیسٹیانی خلاف وائلنس سپورٹ بکاں یا کہ آہانا اوپنلی وائلنس بکاں، آنی سرا ایشی نتیجہ چی بوت کناں؟ ایشی ءِ جند و انتہائی خطرناکیں کارے بی۔ اولی ہبر ہمیش انت کہ بازیں ڈسکشن ہے کہ ایچ آر ءِ توک ءَ نیاں و من چوناہا حق نہیں کہ من آنی سرا ہبر بکناں کہ سیاسی مردم آنی سرا شرتر ہبر کت کناں۔ تو وہدے گوشے کہ اسٹیٹ منی مردماں کشگا ایں، دارگ بہ بی، گڑا تئی جند انچیں مردمے بہ بی کہ تو پدا اے کار کنگا مہ بے، گڑا تئی گپ ءِ سرا اعتباری بی۔ پدا دومی ہمیش کہ دنیا ہرابیں ءِ خلاف ءَ شرتریں ءِ کمک کن۔ دو ہرابیں ءِ درمیان ءَ سلیکشن گران ایں، گڑا بلے انچو چلگا ایں۔ پرچا کہ اگاں تئی و آ دومی فریق ءِ مانا یکے عملاً، پریکٹیکلی، گڑا دنیا پرچا ترا چوز بکن؟ وہدے کہ یک طاقتے ءِ دست ءَ 12 قوم ءِ سرزمین ءِ ڈیل بوت کن، 12 جدا جدائیں سردرد چیا برودینی دنیا؟ ہما وہدا اے پیمیں رسک ءَ کسے زرت کن یا کہ دنیا زرت کن کہ شرترینے بگندی۔ منی وتی ہیال ہمیش انت کہ نزور ءَ را شرتر بیگ کپی۔ ما باید شرتر ببیں، آ وڑا مبیں، ہچ صورت ءَ، ہچ حالت ءَ۔ Human rights documents, human rights treaties, human rights convention تہنا حالت امن ءِ واسطہ نیاں کہ امن ءِ حالت ءَ چو کنگ بہ بی۔ حالت جنگے ہم بہ بی، آ اپلیکیبل آں۔ نوں ایشانی خیالداری ہمینچو کہ گیشتر بی، لانگ رن ءَ ہمینچو شرتر ایں۔ مرچی دنیا بلوچستان ءِ نیمگا نہ چاری، آئی بازیں فیکٹرز ہستاں۔ دنیا یا وہدے چاریت، مرچی پدا چارگی یلہ داتہ، باندا روچ پدا بلکیں بچاری۔ اے چیزاں تو زانت نہ کنے کہ کدی کجام چیز کجام نیمگا لیٹی۔ 7، 8 سال پیسر دنیا ءِ سجہیں دلگوش بلوچستان ءِ نیمگا۔ انوں اے 2، 3 سال انت تو گندئے کہ دنیا وتی چم نز کتہ۔ نوں اے چم نز کنگ ءِ توکا چے بو، پرچا بو، آئی ءَ یا سیاستدانے یا کہ آئی آر اسٹوڈنٹ شرتر انالائز کت کن بجائے منی ءَ۔ بلے ہیومن رائٹس فیکٹر ہمیش انت کہ تو اگہ تئی ریکارڈ ہیومن رائٹس ءَ چہ آئی ءَ شرتر نہ بو، گڑا ہیومن رائٹس ءِ حساب ءَ تئی ءُ آئی میان ءَ یکے اگہ بہ بی، گڑا تئی سمپتھی چہ آئی ءَ گیشتر یا کمتر نہ بی۔ گڑا you are same. آئی اوں کتا تو کتا۔ تو اے گپ ءَ گوشت نہ کنے کہ آئی 100 مردم کشت، آئی 100 بے گناہ کشتا، من یکے کشتا۔ یک ءُ 100 ءِ فرق نہ ایں، کیٹیگری ءِ فرق ایں۔ آ یک جنینے کشی، آئی 200 جنین کشتا، من تہنا یکے جتا۔ نہ، تو جتا یا نہ، اے اہم ایں۔ توری بلوچے بہ بی شر ءُ توری دگہ قومے بہ بی شر، ہر کسے بہ be, whatever is violation is a violation. یک کیس ءُ 100 کیس ءِ فرق نہیں۔ تاج، اے انٹرنیشنل فورمانی تہا وہدے بلوچستان نام گرگ بی، اے باقی مائنارٹیز آنی مختلف کیسز ہم کاینت۔ مثال ءَ برا ہزارہ آنی کیس ایں، شیعہ آنی کیس ایں، ایشانی چو جنگ ءَ، ایشانی سرا بحث بی۔ ہاں، بیت ایں، ایشانی سرا۔ اے گڑا چون آں، اے وتی کیساں چون، من زانی کہ آسٹریلیا تہا مزنیں ہزارہ کمیونٹی استیں کہ آ سک وتی کیسانی سرا کار کنت۔ اے گڑا ہزارہ، ہاں۔ ہزارہ ہیومن رائٹس وائلیشن چہ بلوچے کا گیشتر اسٹیبلشڈ ایں۔ ہزارہ یا جاگے وہدے کہ روتیں، ایز اے ہزارہ ریفیوجی قبول کنگ بی۔ بلوچ تنے وہدی سجیں جاگہاں کہ روگاں یا اولی سینسا، اولی کیٹیگری کہ ڈیفائن بی، ہمیشیں کہ پاکستانی بلکہ امیگریٹ، بلکہ اکنامک امیگرینٹ۔ چاو رند ایویڈنس بگر بدار سجینا جمع کن، نوں اے جاگے بس تو کا تنے وہدی قبول بوتگیں کیس چون تا و ریجیکٹ بوتگیں کیس چون تا۔ ہزارہ گیشتر اسٹیبلش ایں اے معاملہ، ہزارہ جنوسائیڈ گیشتر اسٹیبلش ایں۔ بوت کش یا فیکٹر ریلیجس ایکسٹریمزم بی کہ آ دنیا وتی کارڈ ایں، بلے اسٹیبلش ایں گیشتر۔ بلوچستان توکا ہزارہانی کیس گیشتر قبول بوتگاں چہ نسبت بلوچانی دنیا توکا۔ و باز جاگہ اے کمیونٹی ڈیولپ کنگا کامیاب بوتگاں، چونکہ تو آسٹریلیا نام گے، آسٹریلیا ہزارہ باقاعدہ کمیونٹی ایں۔ یک فیکٹری تو ساری بیان کتا کہ بلوچ ڈائسپورا اے وڑ کار بکن کہ آودا چہ وتی واسطہ ڈیٹا کلیکٹ بکن مردمانی ہرچی کہ گار و بیگواہ ایں۔ ادا موجودیں سنگتاں، ادا ہزاریں سنگت ہم لوٹاں کہ اے ہم کنٹری بیسڈ، اگاں من جرمنی توکاں، یا کہ کینیڈا توکاں، یا کہ سوئٹزرلینڈ آں، یا کہ سویڈن آں، اب ہما ودن ملک چی حساب ءَ چارے واسطہ کار بکن، شارے بیس چون کار کت کن؟ ودن ملک ہم میکانزم و ادارہ ہستن، ساری ملک ءَ را ہیومن رائٹس ڈپارٹمنٹ ہست۔ اے سجے ملکانی پدا ٹریٹی و ایگریمنٹ ہستاں گوں ملکاں۔ اے ملکاں وتی میڈیا ہستاں، اے ملکاں وتی ایچ آر کمپینرز ہستاں، اے ملکاں وتی ایچ آر آرگنائزیشن ہستاں۔ ایمنسٹی ءِ پدا ہر یک ملکے آفس ہستاں۔ مختلفیں کارے کہ کنگ بوت کناں۔ ہر مردم اگاں وتا میکسیمائز بکن، بازیں کارے بوت کن۔ مثلاً سویڈن ءَ کسے نشتگ، سویڈن ءِ ایمنسٹی ءَ گوں آئی وتی کانٹیکٹ جوڑ بکن، اسٹیبلش بکن، بلے اہم ایش کہ ڈیٹا چی ریپریزنٹ بی۔ انچو کہ من پیسرا گو کہ who is Taj to be believed؟ ڈیٹا ءِ سرا اعتبار بی، مردم ءِ سرا نہ بی۔ اے راہ ءَ وھدے کہ تو روئے، تاج اگاں ایمنسٹی سویڈن ءَ روگ ءَ ایں، ایمنسٹی سویڈن اے واسطہ تاج ءِ سرا اعتبار نہ کن کہ تاج ایچ آر سی بی ءَ گوں بندوک ایں و تاج سویڈن ءِ یکیں مردم ایں۔ نہ، ہما ڈیٹا کہ تاج دیگ ءَ آ چی ایں؟ اگاں مئے ڈیٹا سینٹرلائز بہ بی، کریڈیبلیں ڈیٹا مئے دستا بہ بی، ہمے ڈیٹا ہر مردم، ہر ملک ءَ توری ہما ملک ءِ H R organization, H R department ہم بروتیں ہم افیکٹیو بی۔ ہیومن رائٹس ءِ سرا نمبر یک ہمیش انت کہ اے چیز ءِ جند ءَ درگیجگ ءَ ضرور کوشش بکن کہ how human rights works. یک کتابے you N ءِ جند ءَ پبلش کتہ، سک کسانیں، ہما چیپٹر کہ تو وانگ لوٹے، تہنا ہمائی بوان، ضرور نہ پوریں کتاب ءَ بوان کہ ہیومن رائٹس ءِ میکانزم چون کار کناں، باڈیز کجام کجام آں، اسپیشل ٹریٹی باڈیز کجام کجام آں۔ اے وہدے کہ تو دیستاں، اے چیزا بزان کہ کجام کمیٹی گوں پاکستان ءَ کنسرن ایں۔ سک باز کنونشن کہ پاکستان ءَ سائن و ریٹیفائی نہ کتگ انت۔ ہما کنونشن کہ پاکستان ءَ سائن کتہ، ریٹیفائی کتہ، ہما کمیٹی انڈر ءَ پابند ایں۔ کیساں ہمینچو کہ تو کنفرم کت کنے، چہ ملک ءَ جمع اش کت کنے، یک جاگہ اش کت کنے، ضروری نہ ایں۔ من نہ گوشاں کہ تہنا من ءَ بدے، من سبمٹ کناں۔ ویسٹ ءَ ہر مردمے، در ملک ءَ ہر مردمے، ملک ءَ ہر مردمے کہ انٹرنیٹ ءَ ایکسس است، زانت کہ چون سبمٹ کنگ بہ بی، سبمٹ بکن، بلے آن ریکارڈ بیاریتے، ضرور، ضرور آن ریکارڈ بیاریتے۔ اے واسطہ کہ اگر نہ، اے سجیں چیز زوال باں رواں۔ ہر کجام جاگہ شما ضرورت محسوس کنے کہ شمارا HRCP ءِ کمک ءِ ضرورت ہیں یا BHRO ءِ کمک ءِ ضرورت ہیں، ما دوئیں چونکہ دا ویسٹ ءَ موجود ہیں، مئے واسطہ بازیں کار ایزی تر ہیں۔ شما سوالے کو، شما سوالے راہ دا، شما ڈیٹا یک جاگہ کو، مئے سرا راہ دا، ما شمارا پہ وہد جواب دات نہ کو، مارا شما بالکل اے الزام جت کنے۔ و ہرچ کجام جاگہ کہ شمارا چیزے سمجھا نیات کہ چون کنگ بی، ما ہر وہد شمئے خدمت حاضر ہیں۔ در ملک ءِ مردم کہ نشتگاں، کم از کم وتی میتگ، وتی نزدیک و گور، وتی سیاد و وارث، ہر جاگہ شما اے وڑیں کیسے گندے، آئی ڈیٹا ءَ ضرور یک جاگہ بکنے، کمپائل بکنے و نزارتے۔ اگہ شما وت کت نہ کو، ما تیاریں، BHRO تیاریں، اگہ شما وت کو، وت سبمٹ بکنے، بلے شما گار بوگا پلیز میلے۔ ما تی باز منتواریں تاج۔ باز منتوار۔